سلام زغبركم حوات كم يدخلوا عوض منكسي لو ما عند خاني بخالي فيديو بخالي سرح متيكم علىهم ناي لو ما عند تمرتنا تخون زياب زل ابلكيشن تري والهم زا ابلكيشن زيا تلمدين تبالكوينا بقانقوا تجرينيا استدالوتيا كم يتسرح انت يتسرح انت تقوم اللوا كاتي لخرداكم قدمنا تمرت مقالنا نزا channel زي سبسكرايب زي قبركم سبسكرايب نا قبركم بيتسبنا زي channel كتكونوا بتحتنا عندكم قطتا نابت تمرتي هاراي زا ابلكيشن زي زبلكم ابز خطريوا تخليهم تلمدين تبل زا تلمدين تبل نغلتيو ايفونن تتقمتي اندرويد نغلتيو زخون ابلكيشن يا داونلود غيركم كتقامولا كمي أسرارها خريقكمي تلمدين ياتبل نغفتا كتكفتوا أغلهم كم استخفيتوا يتصنحكم مني جنزب زخفل علىه تخفل جنزب بزو حيكونن سلست ورحي 9,000 بدولار $10 مالك بتعمل بزو حيكونن نغمهار نزدلي سب بتعمل تقامي أبليكيشن سلزغونت أنا يتكمل سلزلخون وعلي السوق مكاخذ تكملها من البعض زي فلت حسب النحرالو نغفل تايلي زريكم زلخو كم سري وزلهم بتعمل بزح أزي بملامدي زبل زلهم أبلع على تري والهم ملكة جيرا لالهو أبزع ملكة زجبر لكم زلخو أفتح ملامد حطوطات في الأبلع على عايزلا أبقى مستنكفكم بزح زرزرالو أبزي ملامد حطوطات مقوتات زرزر ببحد عند أتهم كتكفتوا وتخليهم أزي بمولو إذا خفت لكم جن مجمرات 9,000 كتكافلوا لكم دحر نابزي ملكتات حلف نداولكم خريقكم بمول خريقكم ايكلني مخنياتو غازيكم كتقاموا سلازلكم هاراي مقوصاصر زرزر زبل تنكف مسبلنايو انتاي كتغبر ابزي صحف انتاي يبلالو ابلا علو ايزلو كنغبرم زغبانا نطفታት يلو زرزرات بزح زرزرات يفومالو نازوم زرزرات زيون ببريغا انت كتغبر كم زلقا يحبر سلازلو توساق تمرتيزي النسبات انت كغبر انت تعرفني قال ندابلنا قبنا حتى بعلنا اتويلنا بتغرينيا سلازغونه يردانا ينقلاتنا اتويلكم كتمهاروا تخليهم نابت خالاي كنكيد ابقالاي ملكتات ترافيك دبلالو ملكتات ترافيك لنا مستنكفنا كم سري وزلهم بمولوت ملكتات ترافيك كم زيلي وص حجي رايو نناتو بب مدبو يدلو نناتو أتنققت ملكتات يلولو أتنققت ملكتات مسبلة بمول أنزين أتنققت ملكتات زبالة أبز تزرزيرن علوا تريوا لهم كم شر بلو له أتنققت بدحريو تخالقون كم نناتو زرزرات علوا بمولو أبز لكم بتعم بزح تعشمي زلو قدم فتنا مقبار أبزي آتينا بقانقو أنا سلزقونا تقرينيا نزغل كله نزردو كله بتعم تقاميت أبليكيشنيا بتعم بزح يزلو السوق من دعتهم كتريوا كاو تحتي الكاوريلكا حقاقاتن كل حساب نزبلالو نوعو تنكت مسبلكا بتعمل بزح صحف على بزي ازي كننببو لنا انبيبنا حاجه زغوننا نفتنا كنقرب كلنا مالكي بداريو فتنا نموساد بلالو ابزي ما تحساسب يلولو لك اقمتي حقاو فتنا ابزي ما تحساسب انت ابزي زقرب فتنا 7 حطوطات كاب 6 مدب كوينو قدم مجمارنا دما صحفات حقاقات كل حسابن زبل لمدي كم زنببنايو نتي ناي ملامد حطوطاتون تلمامينا صبوق تيت زرخبنا كنكون يمرص كاو كم ندابله زرزر علو زوابنا غزي دما 50 دقائق ማለት ከባቢ هاراي 50 دقائق ይሉ ልክ ከምት ትክክለኛ ፈተና ይዝዋሃበካ قدميو جن كتن بوز جباكا كتن ببالك يدبل نابت زقتل كقتل لكم أنا حلف ندالكم زريكم زي لهم جازيهم كتقاموا لسلز دالهم بداريو ما قطعت على مقان زبلالو أزي ما قطعت على مقان زبل زلو تنحطوتات السوق كت فتنو أنت داليو 10 تقوينا 10 زبلا بلا على تريو لهم 10 تجبروا إسران حمشة تقوينو كنت تزنبكم ومالك عقمكم كاون العالدي بب معلتي تفتنو ترين كتقبروا له 25 تدريهم كا 35 هاراي نابت زغتل كنتف زبل زلخو غزينا مقطابي هاراي نابت زغتل كنكيد كلنا
ድሕረ ባይታ ተጠቃሚ ዝብላሎ እዚ ብዛዕባት ናትካይ ማለት ናይቲ ድገዝእ ሰብ ብዛዕባ ተልመዴን ዝብል ኣብዚ ብዛዕባ ተልመዴን ብዙሕ ዝርዝር ኣለዎ ብዙሕ ጽሑፍ ኣለዎ ከም ትሪእዎ ዘለኹም ብትግርኛ ኣንቢብኩም ክትርድእዎ ትኽእሉ ኢኹም ካልእ መሕተት ድጋፍ ድብል ኣሎ መሕተት ድጋፍ ኣብዚ ከም ትሪእዎ ዘለኹም ድጋፍ ንምርካብ ኣብ ታሕቲ ዘሎ ሳጹን ተጠቂምና መልእኽቲ ብምጽሓፍ ዝከኣል ኮይኑ ንህጹጽ ጉዳያት ግን ናብ ኢሉ እዚ ቴሌፎን እዚ ይራኣየኩም ህሉ ተስፋ ገብር ብምድዋል ሓገዝ ክንረክብ ንኽእል ዋላ ዳውንሎድ ኣብ ምግባር እንድሕር ሽግር ኣጋጢምኩም ወይ ዝኾነ ነገር እንድሕር ኣጋጢሙ ነዛ ኣፕሊኬሽን እዚኣ በዛ ቴሌፎን እዚኣ ደው ኢልኩም ተረጋግጹ ወይ ከዓነ ከምዚ ደልየ ነይረ ኢልኩም ክትዘራረቡ ትኽእሉ ኢኹም ካልእ ኣብዚ ናይ ላዕሊ ሸነኽ ትሪእዎ ኣለኹም ናይ ጎግል ትራንስሌት ኣለዎ ብሸነኽ ዘን ሰለስተ ጋድም ሕንጻጽ ዘለዋ በንጻራ ንዓ ብሸነኽ የማን ኣሎ ንዓ ትንክፍ ንሰበልኩሞ ብእንግሊሽ ይቕየር ብእንግሊሽ ከምዚ ኢሉ ተጸኒሕኩም ንዓ ትንክፍ ንሰበልኩማ ናብ ትግርኛ ይቕየረልኩም ከም ትሪእዎ ዘለኹም ብቕዓትን ምልከትን ተሽከርካሪት ይብላሎ ኣብ ቀዳማይ እዚ ምድብ መለማመዲ ምረጽ ይብላሎ ሓራይ ንዓ ምስ መረጽኩ ከምዚ ዓይነት ሕቶታት መጻለይ ከምዚ ዓይነት ሕቶታት ካብ ቁጽሪ 1 ክሳብ ቁጽሪ 25 ሕቶታት መጻለይ ኣነ ኣንቢበ እንድሕር ተረዲእኒ ኮይኑ እዘን ሕቶታት እንዳመለስኮ ንኽእል ትክክለኛ መልሲ እንድሕር ኮይኑ ናይዛ ቀዳመይቲ መልሲ ቀጠልያ ገብረለይ ጌጋ እንድሕር መሊስኻ ቀይሕ ገብረለይ ሕጂ ራእይዎ ኣነ ጌጋ ስቂለ ስለዝተንገፍኩ ኣንብብኮን ስቂለ ስለዝተንገፍኩ ቀይሕ ገይርልይ ኣሎ ተጋጌ ኣለኹ ማለት እዩ ብድሕሪ ኔክስት ኢልና ክንከይድ ንኽእል ኢና ኣነ ግን ክምለስ እየ ምክንያቱ ሕልፍ እንዳበልኩ ሓንቲ የኸሪአኩም ዝኽእል እምበር ብምሉእ ከሪአኩም ኣይክእልን እየ ጉድኣት ከባቢ ይብላሎ ከምኡ እውን ሕቶታት ኣለዎ ካብ 1 ክሳብ 25 ኣነ ስቂለ ይትንክፍ ኣጋጣሚ ራይት ኮይና ዝተንከፍኩ ከየንበብኩ ይትንክፍ ስለ ዘለኹ እየ ብድሕሪ ኔክስት እንዳበልና ክሳብ 25 ንቕፅል ብተመሳሳሊ ብምሉእ እዚ ኣብዚ ታሕቲ ዘላ ምልክታትን ኣርማታትን ትራፊክ ድብል ዘሎ ንዓ ትንክፋ ልክዕ ከምዚ ገይሩ የምፃልኩም ትሪእዎ ኣለኹም ልክዕ ከምዚ ገይሩ የምፃልኩም ሕጂ ኣየናይ ትኽክል ታሽሙ ንስኹም ድሕር ትፈልጥዎ ተኾንኩም ጽቡቕ ኣነ ስለዘንበብኩ ኣጋጣሚ ፈልጥ እየ ጌጋ እንድሕር ተንኪፈ ከዓ ከም ተቐዳሚት ዘረኣኹም ቀይሕ ምልክት ዝገብረለይ ብዝተረፈ ካብዚ ወፃኢ ብዙሕ ታሽሙ የብሉን ግን ኣዝዩ ካብ መጠን ንላዕሊ ጠቓሚ እዩ እዚ ኣፕሊኬሽን እዚ ብፍሉይ ኣብ ሽወደን ትነብሩ ብሓፈሻ ከዓ ኣብ ኣውሮፓ ዘለኹም ኣብ ካልእ ኣብ ኣፍሪካ ኮይንኩም ናብዚ ክትመፁ ተሓስቡን ኣብ ፕሮሰስ ዘሎ ጉዳይኩም እዚ ኣፕሊኬሽን እዚ ዳውንሎድ ጌርኩም እንድሕር ተለማሚድኩም ፀኒሕኩም ኣብዚ ምስ መጻኹም ንናይ ቃል ፈተና ተኣሽሙ ይሕግዘኩም እዩ ስለዚ ንኹሉ ሰብ ኣበይ ከም ዘለኹም ብዘየገድስ ኣብ ኣፍሪካ ሃሉ ኣብዚ ኣውሮፓ ሃሉ ኣብ ካልእ ሃገር ሃሉ ምልክታት ትራፊክ ከዓ ዳርጋ ድበዝሕ ተመሳሳሊ እዩ ምናልባት ናይ ገለገለ ሃገራት ክፈላለ ክእል እዩ ድበዝሕ ተመሳሳሊ እዩ ዳውንሎድ ጌርኩም ተንቢብኩሞ እንተተጠቂምኩምሉ ጽቡቕ እዩ ናይ ሎም መዓልቲ ትምህርተይ እዚኣ ሓወቕኩም መንግስቲ ተማሂረሉ ኣነ ተጠቂመሉ እየ ተይልኩም ንዘይረኣየ ወይ ከዓ ንዘይፈለጠ ንኽፈልጥ ሼር ግበርዎ እዚ ቪድዮ ሕቶት ኣለኩም ኣብ ታሕቲ ኣብ ኮመንት ተጽሒፍኩም ለይ ክምልስ ክእል እየ ወድሓንኩም